صافي سمعتوني؟ غادي ناكتيفي كل شيء. الاثنين والثلاث والاربع والخميس والجمعه هادو هما اللي باش غادي يبقاو يكونوا عندكم حصص. السبت والحد ارتاحوا شويه. الوغ وقفنا عند واحد ليكزارسيس. ادم ياك ماشي فري فاير هذيك؟ وتيقتي بصح. الوغ سيتي كاين اكزارسيس من الاكزارسيس عطيتكم في اخر مره؟ فكروني عافاكم. نعم مريم. Mettre exercice 19 et 20 et 23, page 125. 19 et 20 et 23. Ok, merci. Bon, on commence par la première équation. 2x plus 5 égale 6. Alors, نخليو سميتو une révision حتى من بعد ou bien نشوفوا حتى الاخر الا بقى شويه ديال الوقت نديروا une révision. Alors, بالنسبه l'équation 2x plus 5 égale 6. Je vous écoute. يلا شنو درتو؟ واخا ندوزو بعدا السبوره البيضاء ديالنا. الوغ ما لحقتش لكم لا كوريكسيون ديال هذوك لي زيكزارسيس اللي كنا درنا في المره الاخرى ياك؟ لا كوريكسيون باقي ما عندكمش. دونك غادي نبداو بهم عافاكم هما الاولين غادي ندير لهم لا كوريكسيون ديالهم. جو بونس سيتي ليكزارسيس 3 et 8. سي سا 3 et 8. وغادي نبداو بعدا بلو 3 et le 8 sur les cahiers d'exercice s'il vous plaît. غتكون حصه غير باش نكتبوا عافاكم. غنديرو كوريكسيون. Déjà on a corrigé un exercice déjà ياك؟ واش صحينا شي تمرين؟ لا والله استاذ درت بزاف نو كاين واحد لا والله ما صحينا l'exercice اللي فيه vérifier que les nombres sont des solutions de l'équation عندكم؟ استاذ صحيناهم كلهم. لا عاد صحيناهم استاذ واخا باش نسمع عافاكم شكون اللي تيتكلم ديروا لوفي لا مان غادي نعطي لا بارول. نعم ادم. وي ادم. استاذ جاوبنا عليهم شفويا ولكن ما كتبناهمش. كاينه هي ولكن كاين واحد ليكزارسيس جاوبنا عليه واحد بعدا كنا جاوبنا عليه قبل. يا استاذ ولكن هذاك ما كنتيش عطيت علينا غير جينا وبدينا كنكتبوا فيه. هكذاك مزيان. يلا دابا غتكملوا نيت تحت لاباج ديال هذاك ليكزارسيس اللي كان عندكم غديروا كوريكسيون. de l'exercice 3. Page 124. Alors, la première équation proposée, bon, je vais utiliser une autre couleur. Rouge. Alors, on dit x plus 3,4
égale 7,8. يلا recopier avec moi d'abord. الشيء الاول اللي انا ما بقاش لي الوقت باش ندير لهم لا كوريكسيون. انتم دابا كديروا لهم لا كوريكسيون. دونك عندي x plus 3,4 moins 3,4 égale 7,8 moins 3,4. ما بلاتي كاين دي بارتيسيبون ما يهز صباحهم. وي نعم حياة. حياة حياة tu veux dire quelque chose? Non, non. حميدي حميدي Oui. اها X plus 3,4 égale 7,8. Donc, x plus 3,4 moins 3,4 égale 7,8 moins 3,4. oui voilà Donc, x égale 4,4. 4,4. Bien. Et toujours une phrase lorsqu'on termine l'équation. Donc, la solution de cette équation est 4,4. Voilà. Et 4,4. On passe à autre équation. Donc il y a x moins 2 moins b. Bon, attendez-moi. Six virgule neuf. Il a 3,7. Alors x plus 6,9 moins 6,9 égale 3,7 moins 6,9. Donc x égale. Bon, à chaque fois, il faut barrer les opposés, d'accord? واخا انا ما شطبتش عليهم نتوما حاولوا تشطبوا عليهم لي زوبوزي بحال هنا 6,9 et moins 6,9 3,4 avec moins 3,4 à chaque fois il faut barrer les opposés. Alors هنايا x égale combien؟ شكون يقول لنا شحال؟ وي ابتسام. X égale à moins 3,2. Voilà. Alors, la phrase. La solution. Oui, là. La solution de cette équation est 3,2. Et moins 3,2. Et moins 3,2.
3,2. Voilà. On continue. En maintenant l'équation. X moins 2,4 égale 8,3. 8,3. Donc, X, pardon. Donc, X en 2,4 plus 2,4 égale 8,3 plus 2,4. Donc, X égale, alors là c'est évident, 10,7. La solution. Cette équation. $10,7. Voilà. Alors, l'équation qui reste, x moins 4,8 égale moins 11,6. Alors, هنايا شوفوا شي واحد شكون اللي بغى يجاوب. رضا. اسمح لي يا رضا بلاتي. رضا. رضا. X est égal moins 6 بلاتي عافاك رضا، واحد الدقيقة الله يرضي عليك. رضا عافاك، بغيت نسمع الصوت ديالك انت. صوتك انت اللي بغيت نسمع، الله يرضي عليك. داكوغ. يلا جو في اكتيفي، نسمع عافاك الصوت ديالك انت بغيتك نعرفك انت شنو عارف. يلا فازي رضا. X moins 4,8 est égal moins 11,6. Alors, X est égal moins 11,6 plus 4,8. Voilà. Alors, X est égal 6,8. Moins 6,8. Donc, moins 11 d'abord, virgule. 6. 6 plus 4,8. Donc, ça fait combien? Moins 6,8. Non, moins 11,6. Ah, pardon. Donc, tu as dit combien? X égale? X égale moins 6,8. Bien. Après, la solution. La solution de cette équation est moins 6,8. Voilà. Merci. La solution de cette équation est moins 6,8. يلا إلا كتبتوا هاد الشيء قولوا لي باش pour effacer.
اللي سالا يدير لوفي لا مان. هاري ادم. يلا ادم مازال. يلا ادم. Allez, on passe à autre chose. Maintenant, exercice. Donc, c'est l'exercice numéro 8. Là, l'équation était 7x. Alors, 7x égale 380,1. Alors, je vous écoute. Oui, levez les mains. Fatima. Vas-y, Fatima. Fatima. Fatima Bouhia. On t'écoute, Oui. vas-y. Commence. 7 plus x. 7x. 7x. Donc, je vais quoi? Je vais diviser. يلا فاطمه. دونك اشنو قلنا كنقسموا ولا كنضربوا ولا كنزيدوا ولا كنقصوا نفس العدد. اشنو دابا انايا غنقسم على 7. بلاتي عافاكم ما تكتبوا والو، ما تكتبوا حتى شي حاجه، راه هادشي كامل غادي يحيد. نشوفوا واحد اخر. بشويه عليك فاطمه، غير بشويه عليك. ادم. وي ادم. ادم. 7x égale 7x égale 380,1. Donc 7 fois x divisé sur 7 égale 380,1 divisé sur 7. Et on barre les opposés 7 et 7. Donc x égale 54,3. 54,3. Oui. La solution. La solution de cette équation est 54,3. Merci. La prochaine équation. Bon, 51. Pardon? Oui, 51,03.
égale x fois 8,1. X fois 8,1. بون هنا اكس انا بالنسبه لي كنكتبهم بحال بحال ولكن راه فيغيتي ماشي بحال بحال. ليكريتور راه شفتو في لو طابلو اكس كيفاش كنا كنكتبوا في كالكوليتاغال ولا ملتيبليكاسيون عارفين كيفاش كتكتب. بون هنا ما عنديش لو شوا باش ندير اكس كوم يلفو. دونك قلنا اكس فوا 8,1. Je vous écoute, oui. اشرق. اشرق. C'est 61,03 égale x 51, fois 51. 8. Reprends. 51. Donc, اشرق بشويه عليك 51,03 عافاك. غير بشويه عليك بزاف باين فيه. 51 من الاول عاودي من الاول. 03 égale x. 51,03 égale x fois 8,1. Donc, 8,1 sur 8,1 x égale 61,03 sur 8,1. Donc, Voilà, x égale 6. attends, بلاتي عافاك نكتب هادشي اللي قلتي لي بعدا. x قلتي فوا 8,1. Donc, il a recommencé l'égalité ou bien l'équation du deuxième membre. ماشي مشكل نبداو من الاول ولا من الاخر راه في الاخر راه متساويين ماشي مشكل. Donc هنا je vais diviser comme il a dit par 8,1 et de même dans le deuxième membre je vais diviser par 8,1. 51,03 divisé par 8,1. Vas-y, continue. X égale X égale 6,3. Égale 6,3. Voilà la solution. Pardon. La solution de l'équation. La solution de cette équation est la solution de cette équation est 6,3. La prochaine équation. 12,5 x égale 53,75. Oui. Qui maintenant? C'est qui? Je fais Myriam. Oui, Myriam. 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 عرفت علاش الميكرو عندك واش يخدم لي انايا. بون واخا حتى نعاود نرجع لك من بعد. كناسي 12,5 x égale à 53,5. Donc x égale à 53,75 divisé par 2,5 égale à 4,3. Bien, donc, je peux. Attends, tu as dit بلاتي. عاود شنو قلتي 12,5 x ou bien x? La dernière chose, la dernière phrase. X ou bien 12,5 x? 2,5.
اخر حاجه قلتي 4,3. واخا بلاتي عاود من الاول عافاك عاود من الاول 2,5x إيه. égale 53,75. هي Donc, égale à ما سمعتش هذه ما سمعتهاش عاود هاد الاخرى donc, x égale à 53,61. فوالا Divisé par 2,5. ما عندي ما نتسرك Égale à 4,3. Donc, Bien. x égale à 4,3. فوالا تري بيان شحال قلتي X égale à 4,3. بون فوالا اشنو دابا هو كاين شي واحد فيكم غادي يقول راه كاين الفرق قال لك غادي يقول لك حنا مولفين تنقسموا على واحد العدد هو ذاك العدد كاع ما باين عنده الوغ الى تو سامبلومون سامبليفيي في بلاصه ما يكتب 12,5 اكس سور 12,5 هو شاف بلي راه لي دو نومبر سون واحد كاين في الفوق واحد الاخر دونك غيدوير في واحد ليكريتور فراكسيونير يقدر يحيدو ماشي مشكل يعني شوفوا اشنو اللي بغيت نقول نرجعوا مثلا بحال هاد الاولى هنايا هاد 7 اكس على 7 راه ممكن الا بغيتي بلا ما تكتب كاع ديك 7 اكس على 7 تجي مباشره تكتب اكس ايغال لان 7 اون فاد كونت راه غادي يمشي كاغونا ديفيزي بار 7 دو ميم في الاخرى اكس فوا 8.1 سور 8.1 نقدر ما نكتبش كاع داك 8.1 نجي لتحت ندير اكس ايغال 51,03 divisé par 8,1. Vous voyez غير المهم toujours il faut inverser l'opération ديما هذيك لوبيراسيون اللي كتكون عندنا في الاول تيخصنا نشونجيوها بالكونترير ديالها bon bien sûr l'addition le contraire ديالو la soustraction la multiplication le contraire ديالو هو la division alors et 4,3 merci Nancy. Alors, dans l'équation les bras, 37,4 x égale 37,4. على سلام نحن قربنا. Alors pour cette équation, شوفوا مريم إلا بغى يخدم ليها الميكرو كان اكتيفي ولكن ما خدامش مريم ما عرفتش شنو المشكل. ما عرفتش شنو المشكل بلاتي غادي ندير اكتيفي عافاكم غير مريم اللي تهضر سيفوبلي مريم هي اللي تهضر. مريم بون مريم كاينه شي مشكل مريم كاين شي مشكل في الميكرو ما عرفتش شنو هو. دونك المهم واخا كيكا وتخبط باش شكون عندي هنا مازال عندي حميدي وي حميدي La dernière 37,4 x égale à 37,4. 37,4 x égale 37,4. Donc x égale 37,4 sur 37,4. Voilà. Donc x égale 1. Très bien. بون في الاول وضحناها كنا كنعاودوها في هنايا بحال هاد ليكزامبل الاول والثاني والثالث كنا كنديروها بهذاك الشكل هي باش نعرفوا اشنو اللي درنا علاش
كيبان هذاك لو 12.5 في لو دوزيام مومبر، لان كاين اللي يقول لك واه حنا لقيناه في ما البروميير كنسمعكش مومبر واحد مزيان. شويه ولا في لو دوزيام مومبر. دونك اشنا هو اللي جعلو يكون في لو دوزيام مومبر؟ هو انه اون ا ديفيزي او بيان اون ا ملتيبليي او بيان اون ا اجوتي او بيان اون ا سوستري لو ميم nombre. Donc x égale 1. Donc si vous avez terminé, levez la main. واش الصوت كتسمعوني بناتي؟ كتسمعوني الصوت؟ كتسمعوني كاملين الصوت؟ كتسمعوني؟ كتسمعوني كاملين؟ استاذ وي استاذ واش كتسمعوني؟ الو تسمعوني؟ تسمعوني؟ غير هضروا الا كنتو كتسمعوني قولوا وي. لا أستاذ ما كنسمع. أستاذ ما كنسمعكش مزيان. أنا أستاذ. دابا تسمعوني مزيان؟ الصوت غادي مزيان؟ لا أستاذ. واش مقطع؟ غير هضروا معايا، واش الصوت مقطع ولا شنو البروبليم؟ أستاذ ما كيتسمعش الصوت مزيان. استاذ ما كنسمع والو. واش خاسر عندك الميكرو؟ كونيكسيون اللي ما كاين. حميدي تسمعوني مزيان؟ حميدي لا ماشي بزاف. اشنو الصوت مقطع ولا شنو المشكل؟ كنسمع داكشي متقطع. هكذاك. نسمع مثلا حرف وحرف لا. واخا. الوغ نحاولوا نكتبوا هاد لا كوريكسيون عندنا في لي كايي ديكزارسيس. ما عرفتش شنو المشكل هذيك. شنو هو المشكل؟ كونيكسيون ثاني يلا واخا الا ساليتو لا كوريكسيون ديال هاد ليكزارسيس سور لو كاي ديكزارسيس بيان سور لوفي لي مان. واخا بلاتي نشوف. نعم ابتسام. وي ابتسام. ابتسام ابتسام ابتسام. نعم ابتسام. ادم بالفقير. ادم كتسمعوني مزيان دابا؟ صافا؟ اسمعك استاذ. يلا الا ساليتو عافاكم هاد ليكزارسيس لا كوريكسيون ديالو في لي كاي ديكزارسيس لوفي لي مان. يلا ابتسام. صافي. وي. خالد يضمنا مازال استاذ مازال ما سالوا. مدخام. فين غبرتي يا مدخام؟ ولا الميكرو حيدوها كاع؟ كنتي حاضر معانا وتتشارك ودابا
غبرتي ثاني في مرة. أستاذ نعم، شكون اللي يتكلم؟ نعم آدم ادم. ايه نعم ادم. أنا دايرة بيسي بورطابل. بيسي بورطابل. حيد واحد فيهم. واحد فيهم غير حيدو، غادي غير تبرزت. ماشي مشكل. أما المهم. أستاذ وي. أستاذ حيت أستاذ داير آدم بالفقير بورطابل أستاذ هو اللي فيه الميكرو، وآدم بالفقير بيسي هو اللي ما فيهش الميكرو. واخا عرفت راه باين عندي هنا. يلا on passe à l'exercice qui reste. نصحوا هاد التمرين هذا والله يجعل شي بركه. بون جوج ديال التمارين. دونك قلنا l'exercice 19 et l'exercice 23. On commence par le 19. Yalla, on commence. Correction. Correction de l'exercice. Alors 19, page 125. La première équation est non 2x plus 5. 2x plus 5 égale 6. Alors, il y a là, je vais baisser la main pour tout. Alors, qui veut répondre, lève la main. Oui, Fatima, vas-y. يونس عافاك خرج. يونس قريب. باقي الحصه ديالكم ما بدات. بغيتي تجلس مرحبا بك ولكن ما تلعبش في لي زوبسيون. فاطمه بويحيى ما عرفتش علاش ما بغاش يخدم لي عندك الصوت. ونشوف حياة. حياة. On a 2x plus 5 égale à 6. Donc 2x moins 5 égale à 6 moins 5. Alors 2x. Attends, عافاك. عاودي شنو قلتي؟ On a 2x plus 5 égale à 6. Donc 2x moins 5 égale à 6 moins 5. Alors 2x égale à 1. Donc 2x. Donc je vais déplacer هذاك le plus 5. هذاك plus 5 دابا اللي بغيت نحيد. Donc ما غاديش يبقى نقول غير 2x. صافي؟ 2x égale. Vas-y. Donc 2x égale à 6 moins 5. Alors 2x. Donc x divisé par 2. Donc x égale à 0,5. Donc la solution de l'équation est 0,5. بشويه 2x égale à 1. من بعد منها. Donc x égale à 1 divisé par 2. Donc x égale à 0,5. Voilà. La solution de l'équation est. Voilà, merci. La solution
Une autre équation. Donc, on a 6 égale 4a, 6 égale 4a, moins 4. C'est ça. 6 égale 5a, pardon. 5a moins 4. Oui. Alors, نشوفوا شكون أحمد عبد الفتاح. عبد الفتاح. Star. 6 1. égale à 5a moins 4. هي 6 plus 4 égale à 5a. بلاتي 10 6. égale Attends, 6 plus 4 égale 5a. أيه 10 et 10 égale à 5a. A égale à 10 sur 5. bien. Alors, A égale à 2. La solution de cette équation est 2. Très bien. Équation après. 4c moins 1. 4c moins 1 égale 4c moins 1, 4c moins 1 égale à 7. Oui. أي ضمنة شوفوا أي ضمنة واش غيخدم لي الميكرو. Oui, أي ضمنة 4C moins 1. 4C moins 1 est égal à 7. Vas-y. 4C moins 1 est égal à 7. J'ai déjà écrit, vas-y. Donc, 4C égale 7 plus 1. 4C égale 8. C égale 8 sur 4. C égale 2. Donc, alors la solution de cette équation est 2. Voilà. Bien. La solution. Merci Khalid. L'équation 11. Pardon. 11 égale. Moins 8y. Moins 5. Oui. Qu'est-ce qu'on va faire pour cette équation? Alors, نشوفوا مريم. يلا vas-y مريم نستمتك. 10 égale à moins 8y moins 5. 8y plus 11 égale à moins 5. 8y égale à moins 5 moins 10. 8y. واخا مريم c'est juste. ولكن est-ce que je peux garder le moins 8y au deuxième membre? هذاك moins 8y يبقى لي في le deuxième membre وكملي. سي جوست كوم بروبوزيسيون ولكن ما بغيتش نهضر عليها دابا. هادشي اللي قلتي سي جوست ولكن ما بغيتش نهضر على هذه القضيه لان غطرح بزاف ديال لي كيستيون. نخليوها حتى واحد شويه حتى الحصه الجايه ونهضروا عليها. Moins 16 égale à 8y. Donc d'abord 11. Pardon 11
Je vais laisser le moins 8y au deuxième membre. نخلي داك moins 8y في le deuxième membre. Donc, Myriam, tu m'écoutes? Plus 11 plus 8 y égale à moins 5. وراه عرفت شنو كتقول يا مريم؟ غير شوف بغيت انا داك موان 8 y يبقى تما، يبقى في لو دوزيام مومبر، يبقى هنايا هذا موان 8 y يبقى هنايا. واش كيبان لكم؟ تتبان لكم هذا؟ كيبان لكم لو طابلو؟ وي يلا. في شي خطوط احمر استاذ. راه دوك الخطوط ما عرفنا منين جاو. صافي كتبان واضحه. يلا فاسي. 11 égale à moins 8 y moins 5. 11 plus 5 égale à moins 8 y moins 5 plus 5. فوالا سي سا. واخا تسناني عافاك هي نكتب، تسناني نكتب هادشي اللي قلتي بعدا. دونك قلتي 11 بلس 5 ياك؟ Oui, اها ايكال égale à moins 8 y moins 5 plus 5. صافي. داك موان 5 الله يهني بلا ما نبقاو نذكرو مشى. ابخي 16 égale à moins 8 y. Donc je commence maintenant par y. Y égale. Y égale à moins 2. Non, l'opération d'abord. 16 divisé par moins 8 Bien. Égal. égale à moins 8 y divisé par moins 8. Donc y. D'abord, on est dans y. Y égale à moins 2. Voilà. Et après, la solution. La solution de cette équation est moins 2. Allez, essayez de recopier. Bon, vous devez faire autre exercice. Donc, déjà, le 19, le 23. وانا في الحقيقه بغيت نهضر على اوتر ايكواسيون. Bon, عندكم l'exercice exercice 14, page 124.
يرحمك الله. Ça va, vous avez recopié? يلا تيبانوا لي بعدا تصاوركم دابا. Je vais annuler le partage. Alors, est-ce que vous avez des questions?